اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صل وسلم علی سیدنا و مولانا محمد وعلی آل سیدنا و مولانا محمد افضل صلواتک بعدد معلوماتک وبارک وسلم وصل علیہ وَإِذْ أَخَذَ اللَّهُ یاد کا چواغستا اللہ تعالی میثاق النبیین وعدہ ټول پیغمبرانو څخه میثاق معنا مضبوط وعدہ لما آتیتکم چې خامخا بدر کوم تاسو ته من کتاب وحکمت دانشمندی حکمت معنا دانشمندی اعلیٰ درجہ دانشمندی نبوت تے ثم جاءکم رسول ابیا برازی تاستا رسول عظیم الشان پیغمبر رسول مانا عظیم الشان پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مصدق داغی پیغمبر صفت بداوی چی تصدیق کون کے بے لما معکم دا آغا مضامینو چکم تاثر دی لتؤمنن به نداستاس ڈیوٹی بسی تاسو با یقینا ایمان راڑی پاغبانے ولتنصرن اللہ امداد بکوئی داغو قالا اوی اللہ تعالی اقررتم تاسو اقرار کوئی یعنی منائی دا واخستم علا ذالکم اسری اقبل وی پدیبان اسری وعد زما پیمان زما سوچے قالو دوی اقررنا ہاں مونگا اقرار کو ہم با پی ایمان راڑو ہم با امداد کو قال اوی اللہ تعالی فاشہدو تاسو گواہان شئی وانا معکم من الشاہدین ازون تاثر دا گواہی ورکون کنے فمن تولا چاچے مخگوزو بعد ذالکا پس دے فاولائک ندا کسانم الفاسقون دا وائلیٹرز دی نو اللہ تعالی پا عالم ارواح کے نثار احمد داوری عالم ارواح کے یعنی کلچ انسانان تو فزیکل شکل کی نو موجود تش روحون موجود او دو روحون باقی پیغمبر علیہ السلام فرمائی چی ان الارواح جنود مجندہ دا طول روحون دا انسانانو پا یوزای جمعو آغیزای تا وی حضیرت القدس دا وہ اسمانو دا پاسا حضیرت القدس انکلوژر آف سینکٹیٹی یو دا سے خاص ځای د پاکیزګۍ نو دا ټول انسانی ارواح په یو وخت الله تعالی په کلمه د کون پیدا کړ په دې کې مشر کشر نشته روح کې مشر کشر نشته دا کشرواله مشرواله پلارواله زویواله د فزیکل سټرکچر سره تعلق ساتي پیغمبر علیہ السلام فرمائی فما تعارف منها ائتلفا کم روحنا کہ آغا دنیا کی یو بل سر تعارف پیدا شو سے پیدا شو پیژندگلی پیدا شو ائتلفا نو دا غی دنیا کی یو بل سر جوڑ پیدا شو صحیح شو وما تناکر منها ادکم چی یا تعارف نو شو یا یو بل خوخ نکالتا اختلفا نو دنیا کی بم دا غی یو بل سر طبیعت ملگی ځکه چې روحونه یو بل نه خوښ کړل تا اوس دغه عالم ارواح کې الله تعالی د عام روحونو ته یو خطاب وکړ سورہ اعراف آیت نمبر یوصل دعا تھی اعدام کو وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ آیات کا آغا چواغست پروردگار استاد بنی آدمنا من ظہورهم داغوی دا شاگانونا ذریتهم داغوی اولادونا یعنی دا سے اللہ تعالیٰ پا عالم ارواح کی دغی عالم ارواح تا عالم مثالم ہوئی یوصل دعاتیا دعاویا
پیدا مکو وَإِذْ أَخَذَ رَبُّكَ مِنْ بَنِي آدَمَ یاد کا آغا چه واغستل پروردگار ستا د بنی آدم و د شاگانونا ذریتوں داوی اولادنا. نو دا سو گورا اللہ تعالی تا دا روحونا مشکلو د دیسرو نرو میجانو پا شکل کی میجیوی دسرو نرو میجانو شکل کی آو صحیح. نو دا سو گورا دا میگی دیو بل نراوتر لکا سنگا چه اولاد پیدا کی دیر شاگان اوتر نری میگی یعنی جس وقت اللہ تعالی ارواحان پیدا کر صحیح. نو دا آدم علیہ السلام روح ناصر اوتر اولا فکرن بد میدان ڈکش صحیح. نو اللہ تعالی وپا خطاب وعشدهم دوی شاہدان کل غلا انفسهم پزانن اخپلو سی ورطوگی وی الستو بربکم آیا نبائم زر ربستاسو قالو دوی بلا آو تب یہ زمونگا رب شہدنا منگا اقرار کو یا گواہی ورکو اس اللہ تعالیٰ وی دا وعدم اتصلا واغستا ان تقولو یوم القیامت دا دید پارا چتا سو نوائے پروز دا قیامت انا کلنا غن حازا غافلین چتا کس سرو منگا دا دے خبرنا بے خبرہ. اللہ تعالیٰ بے خبرہ نہیں دا میں پا نیچر کی واچولا نیچر تو واچولا پا نیچر کی لکا موجودہ فیزیکل دنیا کی منگو دا پا جینز کی دی دا پسا کی دی نو دا فیزیکل سٹرکچر خود جینز بھی او دا روح نیچر بھی. دا فیزیکل سٹرکچر سوی جینز بھی دا روح سوی نیچر بھی فطرت بھی. نو اللہ تعالیٰ وی دا ربوبیت اقرار دا خدای دا ربوبیت اقرار دا میں دا روحونو پر نیچر کی واجب صحیح. نو اللہ تعالیٰ وی دیر پارا چی قیامت پر استاز دا پلیوان اخلی یہ رجی مونتا پتہ نو کہ دا پتہ مونتا وی صحیح یا دا ٹیلنٹ ممکن ہو دا استعداد ممکن ہو دا صلاحیت ممکن ہو. اللہ تعالیٰ دا صلاحیتم دا ٹیلنٹم دا فطرتم دا بدلال تاچول دے عالم ارواح کی خبر دین کے لل. اس دے آیت کی یو خبر دا چی دوینا اللہ تعالیٰ اقرار واغست آیا زبستاسو رب نیم الستو بربکم نو دے طول انسانان روحونا ہوئے انکلوڈنگ جارج بش اور رمسفیلڈ چاہو تب زمانگا رب یہ تب زمانگا نو سکر دے اللہ رب تسلیم